Silav rêz. Vê carê edo ketim baro. Edet û teqelîdên me berê hebîn. Naka dawetê me de nemane. Hûr em cem Xalid xwe rûniştine. Em ê jê edet û teqelîd no bielmin û dawetê me yî naka de nemane. Ka em berî ku cem kê dest pê bikin kî ke ew bike em çi dawetê me de berê de cem te de xalê min. Di berê mesela me digotin paşqapî hebîn. Pişqopi manê gavo yo pismûmî xwe bî, yo birok bî. Erê. Do diçû ser çend torî diniş der nedixistin yani ne dêş derînin. Pere didonê 100 wereq, 200 wereq wê çoxê hesabî pere di wê çoxê. Yani qîmet qîmetê wê pere pere hebî. Bes te got ser çend te be ser çend ev tiştek başqa ye. Paşqapı başqa ye ser çend te be başqa ye. Çend te zotir pişqê pibîn ne dêştin çend te büyükê tiştî büyükê derê. Ha. Lê wê tişto bî. Çente yani hava nefs eş e çente çere dike. Çente cezi büyükê bî. Erê çente cezi büyükê mi fem Cez der diket kul midine. Nefs di rûyê de büyükê der keve. Cez dibirin û pişqope ê büyükê. Mesela nekî wekî misafê gotî birok exas yo birok yo bovik yo yani dûrî aile do yek li pişqê pê diskine para dixwaze taban wê çoxê de gisa de gisa 50 de didon wî wî qopi vedikir ortoq derdiket diçû. Ev yek ji adeto Kare kare ewilo hebî. Kare ewilo jî hebî rast. Ewil kom dibîn li gund kom dibîn diçûn ser rêkê rêkê gecê te re derbas be. Erê. Kevir didînan der didînan kevir kum dikir kum dikir li pişê diskinîn. Dibû nobe kes derbas be heta nû kerkî nedin me. Di wir de di gund de muxtarê gund de ya mezinê gund de çi dikir? Diçû digot ser serî min werin derbas bin. Ewilo re rê vekin hele. Karg dido gêndo yone. Karg karg didone. Yo jî kar tuna bo sa mesela roz şebab kariki mesela Haqi kariki. Haqi kariki didone. Doğru ya rast her yere. Adeto di SSC büyük Li mola digerandin. Büyük lov mola digerandin. dikirin. Li nav mola digerandin. Wextî digerî her molekê diçû Taban kirîf jî vêrane der jî vêrane. Der dixistin 5 wereq aqlî min de yani î pir vê wê 5 wereqê wê zamanî yani taban qîmet serî bûkê dixistin. Walla. Bi toplê serî bûkê dixistin. Her molekê lê serî Kinc yani kinc kinc bûkê kinc dixistin. Erê cûranê gede dare gende digerandin. Çi xwe mol di gund hene li molek yo digerandin. Walla. Te zanê. Hîn Qıçkî biçûk jî çay dikirin piş bûkê. Hewş manê berîlê xwe lavuk yekê ew lavuk derkeve erê doğriye. Hîn hev jî hebî. Doğriye. Xalê me jî cokê ew bike. De xalê min tu çi cem te heye çi cem te ana kevin. Wekî çi hone em ser çi dankin? Dankin te dî wî piş qapû go wî jî mesela ê wê lavuk çay dikirin piş wê bûkê mesela ser hespê manê lavuk zikî yekê lavuk bê tu cem te ye te mayê. Ê me jî doxî bûk Doxîn dewetê li êst dikirin, li dûr gund ro digerondin. Poşê jî yekî jî qeçikekî digirt çat diket pişt bûkê û yekî jî ji por ro bi dûvî êst digirt. Levde dûvî êst levde digerond. Digot mela te ew jê dernakim, te ev der por jê dernakim î dûvî êst. Dûvî êst do. Donî dewete pişê mola. Doxî dîdine pişê mola donî dewete jî dîdinan bûk jî dîdinan. Sofa dikişî ser xêne. Şeklî nûk. Şeklî nûk. Û fistiq û yek quriş firing çê dikirin nov. Dikirin tûrikekî wê tûrikî digirtin xweş bû dikir nav çavê bûkê. Paşê lê bela dibûn. Doxê ge bela bûn qeçikê çûçik doçûn birav dikirin. Birav dikirin. Guê pere nabe wê de. Bikir digotin doye. Digot no ava donatê. Digot xêr e. Digot heta tişkî nede ava donatê. Hev arê hev jî doğrî hev jî ceme hev. Erê erê erê. Digot doxê digot min doye. Digot no heta te tişkî bûk nede bûkê bûkê razîkirin nede em donatê. Razîkirin nebe donatê. Doxê ser do dihat. Digot çê xwe be. Mesela digot mila bizneke xwe be, yo mila mîke xwe be, yo mila erdekî xwe be. Dar her tişkî milk li ser gêne. Pirk milk yo çend dor zeytûn. Wel ê me hebî bizin û ke'r mî didonê. Çêlik didonê. Wallahi pir ke bû. Qîmeta çêlik mesela dere Pir kene çêl donî dote bûk. Donî dote yekên re mol digot çêlê nînê nate nake hundirsa em bûkê nodin. Em nobin. Yani sikat ne ew de. Yani qenaatı nedikirin. Qenaat nedikirin. Erê. Digot vê tunî digot em ê Adet teqletî xwe em ji bîr neke heta vê tunî em ê cavdir rozî kir bidin bilî bûkê me yani. Rozî be erê. Berê vê jî me helqak çêkir min bişûr. Me berê vê jî helqak çêkir me got ser keşkê keşkê malê zêve mesela. Hew jî heye. Leşî bikirin. Em tiştî Doxê şî bikirin wê cemaeta gîj rot bî non dixwarin. Hene hebî. Hene. Berê ser hene çêk tuşur. Adeten hîvarê pênşemê pir dewat dibîn zova hene dikirin. Hene hebî zova hene dikirin bîk jî hene dikirin. Gustîlk nav hene de hebî meselen o gustîlkayê piçî ewê kirana bîkê kirana. Ve gustîlkê nav hene de. û heta ne yanê pir kes hebî di hene de xwedîkorî wê zovî jî dikir. Nefs di hene de Zova hene dikirin. Paro daro lê. Paro ha ha. Dane mesela helekî em tişt. Tişt bahçe derketiyane erê. Rûedin dawat ortak dawat Eke dawat be. İkindi niru keşkebi. Keşkebi. Keşif dikirin molê büyük barx şarjı dikirin zêve molê zêve afwan. Barx şarjı dikirin guş. Mîvanê mîvanê kindir ê dûr hatra der hatra. Ew rez dikirin. Erê erê erê. Hîn tiştkî din hew hebî. Xonde. Digo mesela Xonde xonde molê zêve ev xonde nîvon yani. Erê erê xonde. Mesela her merîkî digund digund dibirin ew digundik dibir cem xwe. Mala xwe. Ha yani mesela biko mol çuçeka her her ko nîvonek dibir cem xwe. Xonde dibe molo. Digo mesela Şeyh Urzel camin te digo Sarîca ke cewî digo gundê Umer cem filan. Tizone. Orta xebno Hew molko mesulê wan bîvona. Êkê cem genco xew ke yek. Êkê genolî genco pêde de. Tizone. Hetanî di saet dereng dibî dibî yek warna dereng dibî yani cemaet hebo giva xoro no jî se hinekî va dixin jî hebûn sekî biguto eke te ew bikin hew molo ke mesuliyetê wan jî rakiro mesuliyetê wan jî rakiro mesuliyetê wan jî rakiro vaxornê wan giva jî şarj dike çi jî xor dikir gî dikir walla êlê wan jî hem mîvanê ew hem de meriyo de jî em şûr me meriyo de jî pir çê dibî ne mesela digo meri çê dibî ji gund din hatin jî dibirin cem xwe yani ev adeta yani Adeta war barê hebî wala noko xo noko purî xoştir bî. Ê doxinê şoboş. Em ser meselê şoboş ji te xeber. Berê şoboş şuno bî. Şoboşê berê dîlon digerî. Dîlon mezin dibî digo ortak ekê şoboş kê. Kî xwe wî gundî do didî mezin mezinê gund xanedan yani mezin zengîn. û merîzê ve diket serî dîlonê. Ana di sêr de ana din. Lêno kirîf ke çi bike êkê ji destê ke de kirîf şobaş dike. Kirîfê biço meselen filan ibn filan filan yani nav der nav der deqediman شو باش جم فلانی در دخست فی مبلغ داده کلیف آن دور که خدا شو باش فلانی فلانی ها قضایی فلانی ها قضا یعنی هوش پرتش کی خوش والله خوش بی یعنی عدد کی پرند یعنی تشتك دجی هبی دبی دغا بیگ دکا دهات مال دغا اکی وقت به قندره قندره اجدنگی خودینات پرند بلنگا دجی هبی انو يكتب بيش ربك او جی هبی نه این یک دیجه دوغی حنا دکرند اوه دکر کافی داتو یک ورق یک فرنگ در قرش دیستو دکرند مستی دگو چه دگو که لپک دستی بی که در خصن سه ملوی پرن ای خوبن. ملوی پرن جی خوبن. دگو گورا قندره جن گو در خصن دگو پرنو ملو جی خوبن. ملوی خوبن. بکن هوا دگو تو شربتك چه دکرن یا آب دو زیبا دو بوکه. ایوه معلم عبد شیرین من در بن نه. عادت پر بین بخو. عادت چه خوب. خونده دگو دو پشت بیسه. دوات بوزمیش دبی هر یکی توماتیکی خواه سلاح خواه دچون او بعد نشان دبی کل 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 بعدنا قرشین دو فتنه کی که با کل نو لخ کی نشان داره یعنی هاو جه عدد کی فرند بی یعنی ایش ونجی چه دبی برگیر دو بازاندن و في في شنو جي ونجيشتني لا جيشتني اجشتني نو جيشتني يعني و و و شاید دو خوندش داره دوتن بالدافع دو چیم پیش خوندیو کریف خونده دونی دوتن دیلون اگرتن هو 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 دوشاک دینون بولگ دینونه لسر دوشاک روزنشتن کریف بشه دافع دخل دافع دخل دافع دخل و شوبوش تکر یکی شوبوش تکر شوبوش تکر هر یکی به خوندی عقیب مولد دوی پاش دوغی چیز که روش فعاسی خودی دبر مولا. دبر پاش مولا یعنی دبر مولا مولا توزیع دکرن. آره. اوه فلان گودی اوه فلان مولا اوه فلان مولا. اوه تولیگی ونه هی چه نکته داوتت ما دونه که چه وقت به نل کیفی و هیا ون مازن ولا ون ون تشتی نکته به داوتت ما دونه بینم چی او هیا؟ چی نارن هیا داوتت ما نکته دون که در بینه گرک ناوا کی بوینه لو داوتت ما نکو لو داوتت ما نکو ولا بیسون که یعنی گروه داوتت بره. این مسخره نکو مسخره نه. ولا داوتت بره یعنی گیمری مزن د داوتت دیلونو دو هیبت خواه بی. بس داوتت نکو و ام بوی تشتو جی بلکی می اد مازن نوکل برو جی نمو بن. بر الگندو مثلا اد مازن كده بس لبرو امنكن. Ew bikin yani muqarrane ve muqarrane be taban ez jî ew dikim. Yani dawetin berê ji noko xoştir bû. Noko ebim noko çi te do naxoşe mesela çi adet ketî nov me naxoşe ve. Zor naxoşe zêde yani bonê xwe serqût û taze dikin vê tişto nerinde. Nerinde berê vê tişto tune. Maalesef em sêr dikin vê zemanî do. Yani mere dilê dinere lo tu yani em giwe bîne em bixide nomîsine. Yani tu li qîzê xwe dinere tu fey dikê. Tu li cîronî xwe dinere tu ji fey dikê yani xwe taze kirîne vê tişto nerinde. Nerinde taban akid. Ev tişto nerinde. Pistolet me berê korîne. Berê pistolet kurmancî xwe dikin. Yani tiştekî xweş bî rin bî yani. Te dawete binir te zûnî dawetê kurmanco. Te zûnî dawetê kurmanco. Bes dawetê noko lê binir tu dibê em Ermenine Mesîhîne tu nizonê. Xalê me ser ser alî jina deng kir ama ser îş şabo bajî vê bira na çê dike rola vê derra dike la ma çima şabit me ji ew ê ne xerabtir ne ji qîza me ne xerab xwe kirine ne wala ew şabot hedekî sedî xwe tonokî çê dike xwe menzer hebû ka kerem ka çi te te ne dawetin me ne ne ecbandî yani felen ne te tişt zekiran بالفعل tiştekî pir yani ne Çi wek çi ew çi yani wekî va çêkirinê biriyo zêde va mikyacî şebab li xwe dikin mikyaj Are are ew da mikyaj bu qalem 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 büyük dedi qalem orta şebab dedi. Puri xwe puri xwe çi xwe lê dikelifê. Ne? Hezar waraq hezar waraq bes puri xwe dilo be pirçe çi çi. Dobe ne dawetê dibe riyê xwe çêno kinêno ku. Rê xwe çêno kin erê. Hewl cema berê tune bî ne Tune Ro dibê çê dibê riyê xwe çêkin neda femin îman. Çîkî ihtiramete bê. Qîskî noko dibe noko şebeke rêgin tire bê em nokin. Her cî heye. Lê qîzik dibe dibe ê rêgin tire em nokin o. Yani kosa êre qeçî xwe no bina. Ê wala nizo hev jî biye. Wala pir yani kosa ne dibe qeçî xwe no bina. Ew نقطة زيادة حساس هي كرم كرم هذا دوتد ما دو تشتكي يعني بالفعل نعم شو نيفي دوتد ما بالصوصات عربي دروز دبن اه طبعا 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 عرب يعني يعني عجب عرب كل ما العربي دار ما دوتد خدك نعم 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 درك نوا بلو إيه بس ودوتنا هاي الله وكيلك خلافات تشكرن حتى روبن هفدا خينن لسر بود عربي الا ما جرك بود عربي ابن اره طبعا دینانه بره کنی هف بوکیه هف برچپکیه هف قرتلکیه هف مکبسکیه چه بحسبیم دو سه نوع گووندد ما هنه دعوت دو نویا تجربه او کی قرتلکی دعوت دو دیه نو یا بيكون كومك كومك رقصي هوتي هاونا دزري بره ملتي عودي دوري او ذكر نوا نو كون رقص نو جيزونن نو ولا والرقص نو مو در كتي اقل بالرقص اونا زونم نو نو كم ايت رقص ما بارك مثلا برچب برچب کی به مثلا قرتل کی به او حمو به ونا زونن بس بس کوی برقصي نو كم زونن بينا مش زونن وكي زونن چند نوع رقص ما كافن زون ده او دعوت ما برد دبي لو دبوتن بوگیه هه بوگیه قرتلکی قرتلکی مکبسکی حم او حمو تو ای تو زونه ای تو زونه تو زونه برقصی کجانه ای تو زونه برقصی زونه برقصی ام دیلان کلبر با ام دیلان کلبر با گرن چوب او کی ما جمار او کی قرتلکی قلو ام جار او کی قرتلکی لخره کو برقصه و قرتلکی او خوله بده به ازونم تو به ازونم زونن امزونن بس امزون برقص يعني امزونن بو امزونن به اونو هبین ولا تلا سيركي او نكون من الاول سيركر فرقك او قرتلكي العراق درقصي اره لا اربيل او اره كما عفرين بيتش انا شوش اي بالفعل خوش ذكي لو او قرتلكي اخي او خواهي لذت خواه هوا زوتر بری به حلقان چه کردن اینو زونه حلقه قناته مکف قناته مدو بری به چند قناتو چند حلقه ما تشيكر بس ما برز كر كو بيج نوع رقصد ما ايه فلكلوري كاف ما ايه ايه منطقه ما عفرين يعني تازوني اذا ايه بي زوني بي ايه نزوني بي وقت درد كات يعني نوكو بي اوي مكبسكي بي ناسونال بدريما بس دعوتك لبرو ايه جندي ما بي و اوي راقصي او جي 20 مره تنابي 20 مره زوني براقصين او چنچلی چنچلی تنا و لا لا او خوتونو او خوتونو او کجا او خوتونو داسي قونو کی دکن اونو دکن لا لا وي وي سيل وي جور سيل گونگی او دلن گونگی او دکن پاش دارن هاو نه او چنچلی فرد بین او چنچل چه قولای و هین دغه نکو او که او چنچلی که نه بوند که ای او چنچلی زونه برقص برته دو می او چنچلی ما او که قینه و قچاتنا هر داوتو من او من. Ew cebelê xwestî. Wellehî fenonid me nizom kulumî cebelê. Fenonid me. Nizom. Kur dawata do bera zikir esemî hon ez zalim yanî. Loxe maqamek ser ew hene ye. Tu ji min re maqamek cebelî lêxe. بعد زنك فرد بين. نزاري. خلو نه وقت خو نه وقت. نه وقت خو يك برا بين وقت خو. در در نو كذا. برد اكيد برد. ليك در در كتو بده. شما در در نو كذا. احسن نغم تكي زوبكي حنك او جبلي مقام جبلي له. ده دعوت دجي او هبي دقوتن هافول هافول جبلي هافول ددونه هافول لا هافول هافول وقت خانه ده هافول لا هو پر خوش میاد کو زمان نه کو تشکی نام ولا ای تا تگو مسئله دعوت ما دوک به زده مک به خو او دکت نارنده خود تازه دکن به تشتو نارنده بس لو توا گو لو مو شباب وجي بك شباب ما وي برنو چه دکن وي پوری او کی او دکن قلم دکن در دکن كتم شربون بك والله يعني يعني شباب ترني بحرم لا شباب مرة اكابر رويت السيناك انا بالريق وكرك هدف من الايمان دبي جيدا والقلب في السجود دبي تفوق نبي على برحمه رب العالمين داري خدي خور عيوباتي بكي بكي مثلا سر حنا دانكر اري كرم فعلا حنا مع بس شو حنا معناه چیه؟ دو موده موده نه زیاده انا فيدي قلت چه داوت ما فيدي قلت چیه؟ تشتكي رمزي انا وك وك عادات كبيره انه خاب زوفا معناته لازم وري حناكرن هبو زوفا لازم وري حناكرن كل من دنيا بس ده حنودو چه ده حنودو الا ما قراك يك جعويلي زيفا بكلام ده زيفا ديكي زيفا بروكي زيفا خوكي زيفا پر کسا جی نزونی ده گم زونی بینه خو ددوی اما تا گم ولی زیفا اما دکمه دکمه هوجی حواله دیه دعوت خالی مدو علی تجو لهمبر بی و دکمه لوی ولی بی لهمبر هفته دانه قربان تو علی تجو بم لهمبر هفته قربان تو بم همبر هفته همبر هفته حوال دو گوتر علی تجو عجیب ما ماشاءالله گوره دکمه علی تجو بی مره علی تجو بس دعوت هب مره تا دو جارفی من نزن مره که کجا کلمه ده والا قربان تو علی تجو بی آره کا کا وش و هنرمند ما بری کنی کا دوغه دوغه دیلان دگرت ها وانا قو قشمر يوش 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 ترى دوغي بيكو زيفا دكر ديلون تنا قشمر دو چه دكر يا جي قيزك چه دكر كلاكي قشمر دخستن دوني دوت اورته دعوته دغوت يا كوار بيكي كلاكي قشمر برافينه دوغي سيگه چه که چومش چومش بيكي که برافينه قشمر بقشمر جي دگرتن چیش که بيكي دور دخستن خوش وبتشو بدار دار سر دكر خوش قیته دخوا گی شعور کرنه گی او کرنه پوست کی پشته کرنه کلا کی سیره کرنه اول دعوت گندی ما دش چی بی دعوت چه دکر به تونی جی او دکر ولا بتاچری قشمر کل بر تو ابه تر پش بود درس کریا ای قرمیل قشی چیش که رنزونن چیش ولا تا واخ او چیره که ور تجی ور کرم که ور تجی چیره که ور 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 تجی بر خالی میش چیره که کرم که ور تجی تجی تاخور تجی تاگو قشمر تگیشتی تا تا دیبین قشمر سليم تعزم معك سليم تعزم معك نو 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 صار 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 تاگو قشمر تگیش قشمر چه دکرت قشمر الا انشتي نوسي دوته جي انشتا معناه خو چه بي انه انشتا جرك هر تشتكي يولي مولي اوبي خو مثلا او انشتا خو يعني هر تشتكي جرك حسي خو ناكي يعني قبيل كي بورلي جرون كرن بورلي جرون كرن على انشتا قبيل كي لانه لو ما انا انشتا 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 خدوني دوتك والله اره وشو شو ابو قشمر شو ذكر بس انه فرحانه بري بقول قشمر شو نزو قشمر پوستك لي ذكر شو نزو شو قشمر شو معنى قشمر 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 بعربي بعربي مسرحيه مسرحيه مهرج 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 بعربي ضربه مهرج معناه الناس كن يعني قشمر مسرحيه غوريلا شو ذكر بعربي دون غوريلا يعني شخص كي انا پوست لي ذكر تشت لي ذكر زونه بما زري دي كنت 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 قيس قري ذكر فيستال لي ذكر شباب بخوب شباب ای کجانا ایریه غوتنا وقتی قچو وقتی کی قیسکو والله والله کی جوی قشمری بو نزیکه نزیکه یعنی ابو خو دوسته خو خو چات كسال استدنيست يعني روكي يعني چاك سر يعني عيب عيب بقول مثلا سوري ما تركيب سوري ما انا دوغوت ابا يعني كره عيب بقول مثلا. Kerê kerê çi? Yani kere kere mole yani. Kerê mole. Yani hesab not. Serwîş ew jî Yani hebî. da va hana kibîşta hana ke adet kebin. Xoş bî ela xoş bî xoş bî. Karê ve zaman da. تولي موي دحانه ده تشتكي دنا بي Erê. في حول كوني بونو زوبا دانكر بدونو و زوبي كي برخك بدو چون کنی بو دنکرم بدونه. يعني زوباك وقت بس رنشت كي حنا كان نو بدان كي حتى حنا دكن حتی خلاص دبی. حتى خلاص دبين إيه. يعني نلحق شباب ذلك. لدور جند نلحق كم ذلك. دبين ها؟ شباب كم دبين کراندم بدونه يوم در كان نو كانون زروته بس آه. دانكي بو. شور دکرن شور دوبه در دکرن گدان کرو دگو زوبا دان که ای آه. برخ کی بده اي بركي بده والله اوجي هابي جمع هابي جمع ولا حرج قلت جمع هابي فيت شنو لو لو ده حرمة دقيق حرج قلت هابي قلت باشقة حرمة دقيق كيف كلوك عادة تقليد سر کاری اویلو قاعد يعويلو او تشيك شابو او خالد ما واقول كده کاری اویلو جیران دخو شبو بده و اي حالت حارتي اري اي هاف و توخه ملتی بده و توخه دبي دبي كابر دي دنون مثلا ديش دربوسي حتى يو حقيقي عركي يعرك معناه تشاقر خو واك نوكو قلت تلفيني التركي او دبي ممكن سبب او دماشي قشق بشق جيب دوره كامل باروش او جي شبهي قنتي يعني ما تشي مكيان ام ندقين شاوبي دو چورتولي دو آه. دولي وجير دو إيه دو مثلا دو شاسولي جور دو ونو مارو جو هرن هوتن قدامه بكيل آه. شيء قدامه دو شيء شيء هوتن قدامه تشكو قندي خالد قنده خليل هوتن قنده خليل خليل، شيء آه. بناري بيون ام دا دو دو چورتول دو پنسولينا مارو هرن ريكي جريدن سانجي بگرن ما چو كابر دينو سارا كي ما سانجي كرتينو كنيب متري هاي اه نيف متري اره والله وارندا او كري دا ممكن بيك شور كرن آه. گوند هوتن آه. ما پیشی گری دویا ممکن سکنین چه دوزن ما خودویون اورتو شاوبه مازن هوتن ایم شو بده اه ايوه ساندرا اره چه دوزن گم کاری اویلو دوزن اه کاری اویلو چه دون ما چه تو 20 ورق بی صدر حقيقة على كي آه. بيكون صدر حقيقة على كي ورق. صدر صدر ورق. اه اري اري صد ورق دون و شابو بوجی چی کار کرین و والله. جاری کرن و شاوبه گوند گیو خورن والله أري ويت. خورنجي لا كا كا يعني ما هو ما ديما فوق واتي أري. تابوت جيشت ونجي أري. جيشت لا طبعا تشنا لا جيشت اما اما بلكم جورك انت هنا جيشت مسألة قشمر گندي ما دو مولك گندي ما دو چكر هاو تاني بيوني وكذا بوش قوبة چه نبي مثلا ايه صار چه تا چه نبي كاش كاي كاش حطوا روي مهروج عادات بلكي التقاليد كاش حطوا روي آه. كده كده بقوا اني بني خو كي قاعد برشار ايوه كاش حطوا روي عادات آه. التقاليد هنا مثلا عيدو آه. درك فقرك تسار عيدو شيكي بس هم بر عيد شو دبين عيد عيد باري. ما شو دبين بر عيد شو عيد دبين مازن و یک دابی ايه ده غبر خير هو ما بري في حلقوك شكر هو ما تقول مثلا عيد قربانه معناه شو شي بيون عيد قربانه ما حلقوك وكي شكر بيون يعني دوات شو که ببی اه دچی خلوت بلو دکرن دغه- یعنی ای خلوت بلو دکرن و چقدر آه. پرد دونه یا دا ورق یا 20 ورق یا شو يعني هبو شي يعني هبو مثلا ما تخوت وبي گیو دخو شباب و هر خلوت بلو ها ايه كهر خلاطه بالو كي بلو. هر هر مولك پرد هر مولك داره. خلاط داره. لا لا دغه خلوت دونه تقرب حقي تعبيوي وني تعبیوی فرا والله. دنیا زيف مولي زيف داره بخشیش. نو، نو. نو نو مولي ما خلوت خلوت كير داره. هاي. ايه خلاط زيرو بيا خلاط زيرو. يعني متي بلو كرن تقريبا مريم الراقي بين الحلبة بين آه. مبالغ كروي تخص سيست بنجو ورق مركم بي سيست بنجورا مبلغ كرومبي زموني اه والله خلاص جبر بين سادس خلوت بي لا آه، آه. مولي هاي دورق هاي 20 ورق والله هبوجي هبي بس ويخ ويش انا خلاط شبي بالمقابل بالمقابل ويخ ويش انا خلاط بقيمات بي خلاط شبي بين يو كوسا بين يو يوكو فيستو بين يو ايوه كونترو بين لا وكينو ورقك تشيك مثلا ليه ويش اما مولد ما حطوري مهرو تفسير قولوك انا لو تجي تفسير قولوك قوسي تفسير بالو ذكرنا فتره كي تفسير بالو ذكرنا كروم بلا قوسي كرومي قوسا داسمول خوش جعين ليه سلام بري ويك كنج بين يعني بونترو بين فيستون بين بري في يو قماش دونه والله اوجه او باري بكون انا بكون او مريض نزيك عجب اد نزيك مولي بك لجيورو مثلا زيبا بيك ياخذونه او نو فيستون بين فيستون مثلاً بين لو اد لوكي نزيك يعني نيفو دور مثلا تشد او عادي ليه كونه قاموا بوريك وراك صار عنوانه وداري وصدق كانوا ها بدوات خلاص ليه ويت انا كوسابي دواك ما قلت لو داسمول فرق عندي دربي بكرت دعوه كار دعوه بكرت دعوه عارف دعوة. ماشي ساعتها خوش خالي بلا مسبوز ذكر وما خور رعد كرم او ذاكر دو ما تشكي ذكريات بري جواني بيرا ولا ويا ليه كو صاب خدش وروزي بي ساعتها خوش خالي من همشي ودي وقت بخالد مال سر عدد تقاليد ما بري دان كرن انت وتد ما كافن دو تشد بين في چه؟ حديقة. حديقة في حديقة وقت ايه دمر قوبا تمتين ما زلنا فرن جوكا جوكا فرن نعطي سلوفي نادم وناجي صبر مناتي امجي وقت ام بسوي وان هنا وعادات تقاليد ما جوان دميني ونه دوي دادم كنجري و افين شدري و قط وقت كم نبي هر شادو بختوار بتصراف كسكة سورة منه جلنگ و شیرینه عشقا دل منه نابت عفرینه.